یہ مشہور اس طرح آخنے بس سنڈے دودھا نی دھار ماری نے۔ بس اساں تکیا کوئی نہیں، پر ساڑے جیہڑے بڑے بڑے سے او دسنے ہوئے۔ بھینس تے گائے، اے جے دودھ نہیں دینیاں، اس جا پر آخنا جے چاڑھو، تساں دودھ چاڑھو، تے تساں اس نا دودھ ٹھیک ہوئی جانا۔ تساں تکی سکنے او اسے راہ پر جیہڑا دودھ جانا پیا۔ بالکل، یہ گل سچی ہے، وہاں سے جس طرح۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان معین علی۔ تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے۔ امید کرنا سو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ۔ اج اساں دربار پر جلنے آں جی، طارق صاحب ساڑے نال موجود ہے جی۔ بالکل، اساں اج دربار پہ جائی رہے ہاں۔ کیہڑی دربار ہی جی؟ کیہڑی دربار ہی؟ دربار مشہور ہی، پہنچساں تے پھر پتہ لگسی۔ تے طارق صاحب وی نال ہے، اساں گڈی پر جانے پے، پہلے پہنچی رہے ہاں۔ تے تساں کی اگلا ویو کراساں۔ ساڑی ویڈیو نال۔ اگے تو ہے جڑا بچلا جا نی چھانپ جی، جی۔ اسے نالے نال اتھے جاؤ تے اگوں مڑی تے راہ آئیاں، اگے تے کھوہ جیا سجے پاسے، اس کھوہے تے نالے نالے راہ اپر چڑھنا تے سڑک جی، جسلے اپر باندے تے جاسو نا، کھبے پاسے چھوڑیا تے سجے پاسے جاسو نا، تے اپر جڑی جگہ آئی پدھری جی ایسی نا، ادھر اس پاسے مڑی جائے، کٹھے دے پاسے۔ ہن اتھا ہن کوئی بندہ اتھا لبھی جائے نا، تے او اس کول پچھی کے نہیں آئے، ہن کیا ہوئی سکنا۔ ہاں، تے اے دسو، اے دربار مشہور کس وجہ نال ہوئی ہے؟ او جیڑا سی اگے جیڑے بڑے بڑے ہوئی گزرے، انہاں نے ایک گل دسی بھائی، اے انہوں کوئی مشاوری اس جگہ نہیں۔ اے نہ پچھو میرے کو، میں جی بالکل، جس طرح تساں بزرگاں نی گل سنتی ہے کہ اتھے نا پتہ کونی، لیکن جیڑا اے بہت پرانا ایک رواج وی ہے، انہاں مطلب کہ چلنا اچھنا پیا۔ انہاں اتھے جیڑا دودھ چاڑھنے کوئی وجہ نہیں پتہ۔ اساں جیڑا جلے آں دربار پر، دربار کی اساں ہن کیا ناں دساں، اساں کی نہیں پتہ۔ جیڑا اساں آئے آں، ایک دوست سے بھائی طارق، انہاں نے آخنے پر آئے آں تے نال میں آخیا جلو، تے چلو جلی تے ہوئی اچھنے آں تے تکی اچھنے آں جے دربار نا وجہ کہ، لیکن اتھے یہ گل بزرگ لبھے، او وی یہ گل بنے کہ اساں کی کوئی پتہ نہیں۔ اتھے نا راہ تے دسی چھوڑیا نے، ہن تکنے اگے جے اپر جانے، اگر اساں کی ہور کوئی بندہ معقول جا ملیا تے اساں اس کولوں انٹرویو کری تے تساں کی پہنچاساں گل۔ تے ہن اساں جلنے آں تے اگے جلی تے تکنے آں۔ تے راہ وی کافی مشکل آ، کچا راہ آ، ہن پیدل ہوئی گئے آں۔ ہن چلو اتھے پہنچی تے پھر تساں نال۔ ایک اور بزرگ موجود ہے، اساں انہاں کولوں پچھساں کہ او جگہ کس وجہ نال مشہور ہے۔ سب توں پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، تساں اے دسو جیڑا نا، اے جیڑی جگہ ہے، اے کس وجہ نال مشہور ہے؟ یہ مشہور اس طرح آخنے بس سنڈے دودھا نی دھار ماری نے، بس اساں تکیا کوئی نہیں، پر ساڑے جیڑے بڑے بڑے سے او دسنے ہونے سے۔ اے کتنی ایک پرانی ہے؟ تساں نے مطلب کہ تساں نے سٹی تھی پہلے؟ ساڑے والدیناں تھی پہلے نی ہے، کوئی پتہ نہیں، 100 صدی نی ہے، کتنی نی ہے۔ چلو صحیح ہے، جس طرح انہاں تساں کی دسیا کہ اتھے جہاں سنڈے نی دھار ہے ماری سی کسے بزرگ، بزرگاں نا ناں وی نہیں کونی پتہ، کیونکہ اے انہاں نے بزرگاں تی وی پہلے نی ہے، تے ہن اساں جلنے آں تے اتھے تساں کی دساں تے تساں او جا آپوں تک۔ جی بالکل، اساں جس دربار پر جانے پے آں، اگر کسے بندے نی منجھ یا گاں، بھینس تے گائے، اے جے دودھ نہیں دینیاں، اس جا پر آخنا جے چاڑھو، تساں دودھ چاڑھو، تے تساں جہاں اس نا دودھ ٹھیک ہوئی جانا۔ تے باقی اساں ہن دربار پر جساں تے تساں کی دساں۔ تے باقی جہاں چلو اتھے جلی انفارمیشن تکنے آں، جا وی کافی پیدل ٹرنا پھرنا، تے ہن جساں تساں کی دساں۔ جی ناظرین، اساں ہک جگہ اتھے تکی ہے، تے اس نی حد بندی تے نہیں ہوئی وی، لیکن اساں کی کیا اتھے محسوس ہویا ہے۔ ہن اساں باقی او جگہ تکنے آں، اگر اس طرح میل کھانی ہور کوئی جگہ ہوئی تے شاید او وی ہوئی سکنی ہے۔ تے ویسے نشاندہی ویسے دسیا سنے، تے ہن اساں جگہ تساں دسنے آں۔ تے بھائی ہوری آخنے ایہہ جگہ ہی ہے، تے چلو ہن جیہڑا اساں چیک کرنے آں، تے نال تساں کی ایہہ جگہ وی دسنے آں۔ تساں اے تکی سکنے ہو، اے او پتھر آ، دودھے نی بوتل پٹی ہوئی، اس وچ وی ہلچل ہوئی ہے مندے آلی۔ اے نہیں سمجھ ہویا کیا ہے اسی، لیکن اسی ہلچل ہوئی ہے۔ اے تکی سکنے ہو، اے جیہڑی لین ہی دسنی ہوسی تساں کی، اس نے پر جانا دودھ ٹلیا سب ہن۔ جی اے تکی سکنے ہو جانا، او جگہ ہی ہے جتھے دھاراں لگیاں سیاں۔ اس نی تے اے دا اچھنی پئی ہے جیہڑی اے ہی ہے نا، اس نا اے دا جانا پیا۔ تکی سکنے ہو۔ ماشاءاللہ اتھوں ویو وی بڑا پیارا، بڑی اتھوں جا خوبصورت نظارہ وی آ۔ نال دربار پر اچھو تے نال نظارہ وی کرو۔ تے ٹرے بوئے، کٹی وی گئے۔ تھوڑی دیر بیساں، ریسٹ مارساں تے پھر چلو جا اگلا۔ بالکل تساں تکی سکنے ہو، اساں ہن دودھ جیہڑا بان لگے آں جا پر۔ انہاں راہیں پر جانا دودھ۔ ادھر جانا بعد دے پاسے پہلے اتھے پہنچ۔ بالکل تساں تکی سکنے اسے راہ پر جیہڑا دودھ جانا پیا۔ بالکل، اے گل سچی ہے، وہاں تے جس راہ اتھے نال بیج بنتی ہوسی، اتھے لے سندو سرسوں، تے بالکل اسے راہ وجہ سی۔ اے تکی سکنے ہو۔ بالکل ایہہ گل جی۔ طارق صاحب، بالکل ایہہ گل جی۔ بالکل اسے راہ پر جانا پیا۔ ہن جیہڑا نا، اتھے ہور تھوڑا بائی ہونے آں پھر مڑی۔ آخری جیہڑا اسی جیہڑا پریں پھری تے بس آئی گئے۔ بالکل جی، ہن جیہڑا نا انشاءاللہ اگلی دفعہ کوشش کرساں جیہڑا نا اس جگہ نی حد بندی کری چھوڑاں۔ تے انشاءاللہ ہن جسلے اگلی دفعہ آئے آں اس جگہ پر تے حد بندی کرساں، مطلب کہ اساں اس جگہ پر ایسی کوئی نشانی لائی چھوڑساں جس وجہ اتھے جیہڑے وی کوئی اچھے اسی پتہ لگی سکنا۔ تے ہن اساں جلساں تے واپسی پر چلو جیہڑا تساں کی ہور مختلف مقامات دسنے آں جیہڑا کوئی خوبصورت مقامات نظر آئے۔ بالکل اس دربار نا ایک حوالہ اساں اپنی زندگی تے وی گھنی سکنے آں کہ لوگ اساں کی چھیڑنے واسطے آخنے ہونے کہ تساں کی سنڈا چوساں یا کٹا چوئی تے تساں دودھ پیو۔ اس تے ظاہری گل ہی جیہڑے کوئی شیطانی دماغ بندہ ہونا، او کسے چھیڑسی نا، تے او پھر ظاہری گل ہی کہ ولی اللہ جیہڑے ہونے، اللہ نے ولی، اللہ نے جیہڑے قریب ہونے، اللہ نے دوست جیہڑے ہونے، او ظاہری گل جسلے انہاں کی ایہہ گل بائی نا کسے، تے انہاں آخنے، اے سننے چ آیا کہ انہاں پھر مڑی اس نی جیہڑا نا سنڈا سا کول انہاں نے، تے اس نی دھار چوئی چھوڑی۔ ہن اے اس گلا نا کوئی پتہ نہیں کتنی پرانی ہے، ول عرصے نی ایہہ گل ہی۔ تے اساں چلو جیہڑا نا آئے سیاں تے جگہ وی اساں تکی ہے بالکل۔ تے تساں وی تکیا ہوسی کہ جیہڑیاں دھاراں سیاں بالکل اس نے برابر جانیاں۔ تے ہن اساں واپسی نا کرادہ جلے آں۔ تے اساں کی تساں دیسو اجازت۔ تے انشاءاللہ ہن جانا اساں اگے ہور کسے نئی ویڈیو تے نئی دربار نے نال وی حاضر ہوساں۔ جس وقت تک اساں چلو کوئی نئی دربار اچھنی ہے تے اساں باقی ولاگنگ وی بناساں۔ تے تساں ساڑے نال رہنا بالکل۔ تے تساں ساڑی ویڈیو کی لائک وی ضرور کرے، اگے شیئر وی کرے انہاں بندے تک وی جنہاں منجھیاں کافی ساری رکھیاں ہونیاں۔ تے باقی ایہہ گل ہی چلو جیہڑا نا اساں تساں کی ہور جیہڑا ولاگنگ نے حوالے نال باقی ہور تساں کی اساں دسنے رہساں۔ تے تساں ساڑے چینل کی لازمی سبسکرائب کرے، نال لائک وی کری چھوڑے، نال جیہڑا نا بیل آئیکن کی پریس کرے تاکہ اچھنے آلی جتنی نوی ویڈیو تساں تک پہنچی سکو۔ ہن دیسو اجازت، اگلی ویڈیو تک اللہ حافظ۔